عابد علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے عابد علی اسٹوڈیو۔ اڄ دی تہاݙے واسطے ویڈیو گھن کے آیا ہیں سرائیکی تے مٹھی زبان دے نال مجاہد خان بلوچ تے عامر خان بلوچ۔ اے اپݨی مٹھی سرائیکی زبان دے نال ݙوہڑے سݨویسن ساکوں، تہاݙا سارا دل خوش کریسن۔ تے ماݨ ہنی جیندی خاطر تیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے، او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ میݙا مالک ایں جند جان توں کڈھ کئی سکھی جان دے ذمے لا۔ خیر ہووی۔ یا بھوئیں تے آن اسمان اپݨا، یا بھوئیں اسمان دے ذمے لا۔ جیو۔ یا سیت ودھا ساݙے پیر چمے، یا کئی ارمان دے ذمے لا۔ واہ۔ یا اشتر سکھ دی زندگی ݙے، یا کئی غستان دے ذمے لا۔ خیر ہووے، خیر ہووے۔ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے، او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ واہ واہ۔ جے تھک پئیں قاتل سہی کڈھ گھن، نہ جلتی کر میݙا کوئی کینی۔ واہ واہ واہ۔ میکوں مار توں بے شک مرضی دا، نہ کہیں توں ݙر میݙا کوئی کینی۔ میں اڄڑے گھر دا واسی آں، لیسی کون خبر میݙا کوئی کینی۔ میکوں مار تے جانی خوش نہ تھی، کھٹیاں آپ قبر میݙا کوئی کینی، کھٹیاں آپ قبر میݙا کوئی کینی۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے، او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ ݙکھ درد نہ پوون پیش کݙی، جے پیش پوون لا کھوڑ ویندن۔ کر ٹھیکا سر تے آ ویندن، ݙکھ درد سبھے رل جوڑ ویندن۔ واہ۔ جݙاں ویندن ایویں نی ویندے، ول کوئی نہ کوئی شے تروڑ ویندن۔ واہ۔ تابعدار توں ڳالھ صحیح سمجھیں، اوکھے ویلے سنگتی چھوڑ ویندن۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے، آ سینہ چیر کے ویکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے، او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ بے وزنے ہیں تیݙی مرضی اے، بھاویں پا وچ پا، بھاویں سیر اچ پا۔ خیر ہووی۔ پا چن دی چٹی چاندݨی وچ، یا رات دے سخت اندھیر اچ پا۔ واہ سئیں، واہ، واہ۔ پا کہیں دشمن دی فوت کیتے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ واہ واہ۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر اچ پا، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر اچ پا۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، جیندی خاطر تیں رسوا کیتے، آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہنی، او کتھ ہن جئیں تے ماݨ ہنی۔ آکھی قاصد آندا پئی، ایویں لا چھوڑی میں کل آساں۔ واہ واہ۔ بیمار سمجھ دل شاکر دا، وند لا چھوڑی میں کل آساں۔ خیر ہووی۔ واہ۔ پووے مر تاں مرضی اللہ دی، دفنا چھوڑیں میں کل آساں۔ واہ واہ۔ میݙی طرفوں اوندے وارثاں کوں پرچا چھوڑیں میں کل آساں۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ ویندا ہئیں او رستہ ونڄ جتھ کوئی راہ ویندا ݙیکھے نہ۔ واہ واہ۔ کوئی ݙیکھے نہ ساکوں انج تھیندا، کوئی مال پھلیندا ݙیکھے نہ۔ ٻدھ پٹیاں میݙیاں اکھیاں تے، کوئی نیر وہیندا ݙیکھے نہ۔ ݙینہہ لاہݨ ݙے ناظم ٹر پوویں، ساکوں سجھ مکلیندا ݙیکھے نہ، ساکوں سجھ مکلیندا ݙیکھے نہ۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، جیندی خاطر تیں رسوا کیتے۔ آ سینہ چیر کے ݙیکھ ساݙا، اساں آپ کوں آپ تباہ کیتے۔ او کتھ ہن جئیں تے ماݨ ہانی، او کتھ ہن جئیں تے ماݨ ہانی۔ واہ، کیا بات ہے، ماشاءاللہ، تہاݙی بڑی خوبصورت آواز ہے اور ٻہوں پیاری مٹھی آواز ہے۔ اچھا، میکوں ہݨ اے تساں ݙسیسو اڳوں تے تہاݙا ہک شوق دا کیا مقصد ہے؟ گلوکار، سنگر بݨنا چاہندے وے، سنگر بݨسو، کیا بݨسو؟ بس یار، ساݙی ایویں آواز تھوڑی بہت رلدی ہے۔ شوق تاں کائنی، بس ایویں ݙوہڑے شوہڑے آہدے تے ہیں۔ نہیں، نہیں، آواز تیری تھوڑی بہت کائنی، ماشاءاللہ بڑی پیاری آواز ہے تہاݙی۔ تے اللہ تعالیٰ تہاکوں، ہیں؟ حالی تک کہیں سوچا بھئی سنگر بݨے کئی۔ پیٹی ہووے ساؤنڈ ول تاں بندے دی آواز صحیح لڳدی ہے، بغیر باجے تے۔ مطلب تہاݙا ارادہ ہے اڳوں تے ونڄݨ دا؟ جی۔ ہاں، شوق ہے تاں صحیح۔ اللہ تعالیٰ کامیاب کرے، اللہ تعالیٰ کامیاب کرے۔ آمین۔ اچھا دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل تے، اگر تہاکوں اے ساݙی آواز انہیں دی دلچسپ لڳی ہووے، تہاکوں ایں ساݙی ویڈیو دے اتے مزہ آیا ہووے، تاں انہیں دے حوصلہ افزائی دے واسطے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے لائک کریسو ضرور۔ اڳلی ویڈیو انشاءاللہ ہیں توں وی اچھی تہاکوں ݙیسوں۔